تخطاتي ناي هيلن يوتيوب تايدا ما يمسيلو على رأي وهم زي مسلنا لما أنتي وعلنا كم زجرنا شهينا نسبتي دسي لنا رديكم دستاذ فترة كاس بعويكم بني اشتي نقركم نجيركم شايكم سرح بلكم ست ترخيكم ست خمس مسابيلكم تحبوا ستخولي أخم كوراتي بزح حيد بني اشتي دستاذ مزيا رايحما نحن حجي I am happy نينا كلنا ما أتيتا سلام دلي جايس ويا ما أتاو أو أخم سبسكرايب ور لا أخم بفيسبوك شاركي لا تخاري فولو ولا لا I love you so much guys متقورنا متبعتي thank you so much I love you so much this شهي is شهي إنجليزية خاخي إلي أي بيت سوي إنجليزية عندي لا تينا oh my god oh my god واو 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 እጅ ባረክ በሉልኝ እስኪ እኔ ቆንጆች